مولاي صلي وسلم تعيما عبدا على حبيبك خير الخلق كلهم نا کوئی آپ جیسا ہوگا نا کوئی آپ جیسا تھا کوئی سب سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا تھا زمین و آسمان میں کوئی بھی مثال نہ ملی مولایا صلی وسلم تعیما عبدا علی حبیبک خیر خلق کلهم. تاری صورت پیاری